السلام علیکم ډیر سټوډنټ نصیر خان حاضر مده نیو ټاپک د نیو موضوع سره ډیر سټوډنټ نن زموږ کوم ټاپک کوم موضوع ده هغه د ګلایکالیسس د بایو کیمستری یو شارټ ونده ټاپک مار هغه سره ګلایکالیسس ګلایکالیسس څه ته وایي څنګه چیز د سټ پروسس د څنګه پرفارم کیږي دا د چیز ان پیپو ډیر سټوډنټ اول خو مونږه چې کوم فود انټیک کو د سټوډ کیږي مونږ سره د ګلوکوز فارم کی ټیک شو دا ګلوکوز سیر ته مونږ سره بیا سټور شي دا گلوکوز پمپ سے جوڑ سٹور کی گی پر لیور اینڈ مسلز سیلز کے صحیح تھا اس گلائکالیسس پمپ سے سنگا کی گی چکلا دا گلوکوز راشی اور منگترا سیل تا انٹر شی سائٹو پلازم تا نو منگترا با گلائکالیسس شروع شی دا یو شارٹ ویو دا اس گلائکالیسس ویسے تھا چسنگ دا نامے نا ظاہرہ دا گلائکومین گلوکوز اور لیسس مین سپلٹ ڈاؤن یعنی دا گلوکوز ماتے دا پا پائروویٹ کی چکل اب گلوکوز پائروویٹ تا کنورٹ کی گی ماتی گی دے پراسس تا دے فینامینا تا منگا وایو گلائکالیسس سٹوڈنٹس گلوکوز منگا سینٹر پاس دا انٹر شو اور دا پراسس شروع کی گی نو پا پہلا سٹیپ کے منگا گلوکوز ماشی گلوکوز 6 فاسفیٹ تا دا ہیگزوکائنیز انزائم پا ذریعہ بانے او دی انزائم ایکٹیویٹ کول تا پارا با میگنیشن آئن مستی پا دی فرس سٹیپ کی بھونگ سا یو انرجی لاز شی او مونگ لبیو ارگینک پاسپیٹ ہم راشی بیا فرد دا گلوکوز 6 پاسپیٹ پا وڈی فرکٹوز 6 پاسپیٹ تا دا فرس با گلوکوز آئیسومریز انزائم پا ذریعہ بانے او دی فرد ربا دا فرکٹوز 6 پاسپیٹ پا وڈی فرکٹوز 1-6 بیس پاسپیٹ تا انزائم بای فرس با فرکٹو کائنیز او سٹوڈنٹس پا دی سٹیپ کے با موسا یو انرجی مالیکول چکم دے موسرا لاس کی گی او دا فرکٹوز 1-6 بیس پاسپیٹ چکم دے دا با 3 کاربن ڈی ہائیڈکس ایسٹون پاسپیٹ تم ووڑی او دل تا با موسا جوڑی گلائسل اردہائیڈ 3 پاسپیٹ دا با موتا دو تا کنورٹ کی گی ٹھیک شو دا کم انزائم پا ذریعہ بانے دا الڈولیز انزائم پا ذریعہ بانے اس فردر سٹوڈنٹ دا دوڑا یو سیز دا دوڑا مالیکول دے کے چمون کم یو مخی بوزو فردر یو شانتی باڈی ویٹ کی گی ہم بتی جی اے پی روالو یعنی گلائسل الڈیہائیڈ 3 فاسپیٹ گلائسل الڈیہائیڈ 3 فاسپیٹ چکلا 3 فاسپو گلائسریٹ تا اوڑی گلائسل الڈیہائیڈ 3 فاسپیٹ دا ڈیہائیڈروجنیز انزائم پا ذریعہ بانے مولا با یو این اے ڈی با پلس این اے ڈی ایچ پلس تا ووڑی دا صرف تا سو دمرا یا سات ہے بیا چی دا 3 فاسپو گلائسریٹ 3 فاسپو گلائسریٹ تا اوڑی دا کم انزائم پا موجود گئے کہ دا فاسپو گلیسریٹ کائنیز انزائم پا موجود گئے کہ دل تبا مولا پہلا ڈی پی چکم دا اے ٹی پی تاوڑی مولا با یو اے ٹی پی مالیکول را کی دا انرجی والا ٹک شو بیا چکلا دا 3 فاسپو گلیسریٹ 2 فاسپو گلیسریٹ تا آوڑی دا کم انزائم دا فاسپو گلیسریٹ میوٹیز انزائم پا موجود گئے کی نو دی کی با مولا یو سیزم ہم نرا کی بس صرف سمپل دا ریکشن باوشی اور بیا چی دا 2 فاسپو گلیسریٹ فاسپو انیل پائروویٹ تا با آوڑی دا اینولیز انزائم پہ موجود ہے کہ دام صرف ریئیکشن سٹیپ تھے نور سب کے نہ بکی انرجی گئیں گے نہ بکے بل سکے گی صرف سٹیپ پرفارم شو بیچ دا فاس وہ انول پائروویٹ پائروویٹ تا اوڑی دا پائروویٹ کا انیز انزائم پہ زیرہ بنی دل تب مولا بلے وی ٹی پی رہ گئی سٹوڈنٹس نو ٹوٹل موسرا دو ای ٹی پی گین شوئے او سٹوڈنٹس موسرا دو ای ٹی پی دل تا گین شو خود با موسرا لاشوی مدی پا پیلا سٹیپ کے پا پیلا آو پا ڈرائیو نمبر سٹیپ کے نو سٹوڈنٹس دو ای ٹی پی موسرا لاس شوی او دو موسرا گین شوی نو ٹوٹل موسرا زیرو شو نو مونگا سنگا ہوئی چھے گلائکالیسس مونگا انرجی را کئی سٹوڈنٹ ماتا اس لیوی چی دا دوارا یو سیز دائے کہ ڈائی ہائیڈرکسی ایسٹون فاسپیٹ مونگا مخ کی بوزو او کہ گلائسل اردہیڈ 3 فاسپیٹ مخ کی مونگا بوزو دا دوارا 3 کاربن دی دوارا با یو شانتی گئی نو مونگا با دام دوا اگر آکی ای ٹی پی چی دا دوارا کئی دا بم دوارا کئی نو مونگا سبا ٹوٹل چی کم دے دوا ای ٹی پی نیٹ ای ٹی پی جوڑ چی مونگا سبا گلائکالیسس کی سٹوڈنٹس گلائکالیسس مونگا سبا درے سٹیپ کی گی یو سٹیپ دا مونگا انرجی لوس وایو بل تا مونگا سپلٹنگ فیز وایو او لاسٹ چکم دے انرجی فیز چکم مونگا سبا انرجی گین کی گی سٹوڈنٹس دا گلائکالیسس امید لرم چی ٹاپک بستا سو خوښ شوی په کمنٹ باکس کې خپل رائے ضرور رکھے چی ٹاپک څنګه دیر سٹوڈنٹس دبل نیوی ٹاپک اپ اور ایمان نصیر خان لور کی اجازت دلوی اللہ پامان